جارت العيون والخروج من عينه والآخر إذا كان إفاقة في البلد واليد اليمنى على واحد كتف سؤال والآخر في الكتف وهو دخل في المسجد حتى كان الرجال هكذا على الأرض. هذا أهمية يعني على المسلم يصلي في المسجد. نعم صحيح هذا الكلام، بس أنا لماذا أنا طرحت هذا السؤال؟ لأنه أنا سمعت من أحد الشيوخ الثقات يعني يتكلم أنه كلامك صحيح يعني 100%، ولكن أنه يعني ما في مشكلة أنه إذا صلاها في البيت يعني له أجر، ولكن الذهاب إلى المسجد يضاعف 27 مرة. هل هذا صحيح؟ نعم صحيح. يعني الصلاة في البيت إذن له أجر. أجر فقط على الصلاة. أيوة. لكن على ترك الصلاة في المسجد، لأن كل رجل ومسلم ويصلي في البيت ما يصلي في المسجد. لما يبنى المساجد؟ لما؟ يعني أنت تركت وأنا تركت وهذا ترك، حتى جاء الوقت الناس كلهم تركوا الذهاب إلى المسجد، فلهذا علينا نشدد في هذا المسجد. طيب السؤال الثاني إنه أنا في بعض أحيان مو أحيانا في بعض الصلاة نسيت سجود السهو، وتذكرت بعد ساعة يعني قمت ذهبت واشتغلت وتذكرت أن لم أسجد سجود السهو. علينا نصلي مرة أعيد الصلاة. نعم نعيد. ما صليت. نعم. طيب أيضا في السؤال في الصلاة إنه في الجلوس الأول نقول التحيات لله وراء الإمام. الإمام أحيانا يأخذ وقت أطول مننا، فبهذا الوقت إذا قلت مثلا اللهم صل على محمد وعلى آل محمد، إذا كنا في التشهد الأول علينا أن نسكت. أيضا سمعتها من أحد الشيوخ يقول يعني ما يعني أوكي إنه لا ما في مشكلة إذا قلت اللهم صل على محمد، أحسن من السكوت. لأن في التشهد الواجب القعود في أول التشهد فقط، وفي القاعدة الثانية قعود أيضا والأذكار أيضا، وإذا كان الإمام يختم علينا نختم، وإذا كان الإمام يقرأ علينا نقرأ التشهد والصلاة على النبي صلى الله عليه وسلم وعلى الأدعية المأثورة، وهو يقرأ فنحن نختم علينا أن نعيد لكن في الآخر ليس على. طيب أنا على المذهب الحنفي في أثناء الصلاة وراء الإمام في الصلاة السرية لا أقرأ، ولكن أنا عندما أقرأ يعني أشعر بالخشوع أكثر. لا يجوز. طب المذاهب الأخرى تقول لك ما في مشكلة. علينا أن نهتم المذهب الذي نتبعه. طيب أنا أحيانا عندما أسافر أجمع وأقصر، وأنني حنفي أجمع وأقصر لأنه لا أستطيع. لا يمكن الجمع. لأنك إذا تصلي صلاة الظهر وأنت تصلي صلاة العصر في وقت صلاة الظهر، هذا ليس صلاة العصر، لأن الصلاة تفرض على الوقت. إذا لم يجي وقت لم تفرض، أي صلاة صلينا؟ طيب نعم. أحد الأصدقاء يأخذ الأسهل من كل مذهب، يأخذ عملا بقول الرسول صلى الله عليه وسلم يعني يسروا ولا تعسروا. وأيضا في حديث آخر من التيسير
حديث آخر أنه يعني يسروا ولا تعسروا يعني. يبشروا أيوه. ولا تنفروا. نعم. فهناك صديق لكن يأخذ كل معنى التأثير. إنما يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر. نعم. هذا في مسألة رمضان الصيام. ما معنى اليسر؟ إذا كان الجوع نحن نفطر، هذا اليسر، لكن لا يجوز. معنى اليسر يعني الشريعة هو اليسر، الشريعة ليس العسر. الله سبحانه وتعالى يريد بكم اليسر فلهذا وفرض عليكم الشريعة. الشريعة فيه اليسر ليس بالعسر. لا يكلف الله نفسا إلا وسعها. إذا كان الإنسان لا يستطيع لا يكلف الله له، إذا كان كلف يستطيع. نعم. يعني هذا الصديق لا يجوز له أن يأخذ الأسهل من كل مذهب. هذا كلام باطل. فلهذا هذا تمسخر، استهزاء في المسائل. في كل مسألة اختلاف بين المذاهب. طيب، في سؤال في اختلاف بيني وبين النعمان علي حكم المني، هل هو طاهر؟ لا، هو نجس. هو عنده هو يقول قرأ حتى بهذا الكتاب، مو من جاي اسم الكتاب شرح معاني الآثار. لا، يقول بهذا الكتاب مكتوب انه طيب كيف يخلق الإنسان من شيء نجس؟ يمكن. الإنسان نعم، الدم هو نجس. وفي الإنسان الدم ميزان. أوكي، الدم حكمه حكم الغائط والبول طيب الإنسان مني، هذه مخرجات الإنسان مني وبعد دم، أول طاهر وبعد نجس. يعني لفظ من الدم موجود داخل الإنسان ومش الطاهر، حتى داخل نجس. ما يقدر يقول إنه داخل طاهر وخارج نجس. يعني على المذهب الحنفي المني نجس قولا واحدا. نعم. في شرع المعرفات المني نجس ليس طاهر. شرع المعرفات ليس طاهر. مو في مكتوب عن يحيى قالت: كنت أفرك المني من ثوب رسول الله صلى الله عليه وسلم إذا كان يابسا، أو أمسحه إذا كان رطبا. مجرد المسح خلاص. أجاب. الشيخ أجاب هذا الحديث. فين الإجابة؟ خالفوا في ذلك قالوا أنه نجس. خالفهم في ذلك آخر الحناف. هذا يعني داب الشيخ طهاوي. أول هو جاء الدلائل المخالفة، وبعد جاء الدلائل المخالفة الموافقة. هذا الدليل الذي قال طاهر، وبعد هذا يجيب دلائل عن الدلائل كله. وقالوا ذلك آخر قالوا بل هو نجس، وقالوا لا حجة لنا في هذه الآثار لأن إنما جاء في ذكر ثياب ينام فيها ولم تأت في ثياب يصلي فيها، فقد رأينا ثياب النجس بالغائط والبول والدم لا بأس بالنوم فيها ولا تجوز الصلاة فيها، فقد يجوز أن يكون النبي صلى الله عليه وسلم كذلك، فإنما يكون هذا الحديث حجة علينا لو كنا نقول لا يصلح النوم في ثياب النجس. فإذا هذا دليل، يعني ليس في هذا صلى الرسول صلى الله عليه وسلم في الثياب الذي في مني، بل هو نام في الثياب الذي في المني. هذا ليس دليل الطاهر. هذا قال الطهاري. طيب هنا وقد جاء عن عائشة رضي الله عنها كانت تفعل بثوب رسول الله الذي كان يصلي فيه إذا أصابه المني. ربي قال حدثنا هذا: كنت أغسل النبي من ثوب رسول الله فيخرج للصلاة
وإن بقى الماء لفي صوبه. هذا قال يعني هذا الحديث من عائشة ويفرغ المني على الثوب الذي نام في رسول الله صلى الله عليه وسلم، وإذا كان سلة يغسل ليس يفرغ. أيوة. يعني الطحاوي يقول جاء من عائشة حديثان، الحديث الذي فيه فرق الثياب والذي فيه غسل الثياب. الذي سلى فيه رسول الله صلى الله عليه وسلم في الثوب غسل، والذي نام في فرق. هذه ليس دليل الطهارة، هذه دليل يعني جواز النوم في الثوب النجس، لا دليل طهارة المني. طيب النوم في الثوب النجس يجوز؟ إذا نمت هنا في ثوب نجس يجوز. هذا يصبح نجس؟ لا، هذا الثوب الذي في المني أنت إذا كان تنام فيه يجوز، وإذا كانت تصلي فيه هذا لا يجوز. أيوة. هذا الإمام الطحاوي رحمه الله يقول لا حجة لنا في هذه الآثار، هذه حديث عائشة. لما؟ لأنها إنما جاءت في ذكر ثياب ينام فيها، ولم تأتي في ثياب يصلي فيها. وقد رأينا ثياب النجسة بالغائط والبول والدم لا بأس بالنوم فيه ولا تجوز الصلاة فيها، فقد يجوز أن يكون النبي صلى الله عليه وسلم كذلك يعني صلى. وإنما يكون هذا الحديث حجة علينا لو كنا نقول لا يصلح النوم في ثوب النجس، هذا لا نقول جائز. فإذا كنا نبيه ذلك ونوافق ما رأيت النبي صلى الله عليه وسلم في ذلك، ونقول من بعد لا يصلح الصلاة في ذلك، فلم نخالف شيئا مما روي في ذلك عن النبي صلى الله عليه وسلم. وقد جاء عائشة فيما كانت تفعل بثوب رسول الله صلى الله عليه وسلم الذي كان يصلي فيه إذا ساوى المني. كنت أغسل المني من ثوب الرسول فيخرج إلى الصلاة، وإن بقع المال في ثوبي. نعم. جزاك الله خيرا. السؤال الأخير. أحد الأشخاص يدفع زكاته بشكل مقدم، فكل شهر يعني يعطي أرملة وأم أيتام مبلغ بسيط، ولكن هذه الأرملة توفي والدها من فترة وورثت عنه يعني بعض الأملاك، فهل يوقف دفع الزكاة لها؟ لماذا؟ لأن فات والدها هذا ربا، ولدت والدها وله مال، هذه تملك المال في ملكها مال، كيف هي تأخذ الزكاة؟ يعني عند وفاة الوالد لا يصح أن تأخذ زكاة لأن هي ما تملك عندها مال. طيب لا تستطيع بيعه في الوقت الحاضر بسبب الظروف في سوريا، هذا مسألة آخر، لكن هي تملك لأن في ملكها مال. هي تملك حاليا، ولكن لا تستطيع التصرف به، كيف تعيش؟ هذا مسألة أخرى إن شاء الله أنا أفتش، أنا أمدك يعني الإجابة فيما بعد. يعني الرجل إن في ملكه مال فلم يستطع ويسرق، أيوة، هل يجوز له زكاة أم لا؟ أيوة. طيب الله يجزيك الخير، شكرا. جزاك الله خير. بس بالنسبة كمان بالنسبة للبني حسب الحديث هذه إنه لو رطب لازم غسيل، لو ما في رطب ممكن बस जो मैंने बताया है वो समझ गए सारी बात। इमाम तहाई फरमाते हैं कि आयशा रज़ी अल्लाह ताला अन्हा फरमाती हैं कि रसूल सल्लल्लाहु अलैहि वसल्लम के कपड़े बनी लगी हुई थी, मैं खुरचे देती थी। ये उस कपड़े की बात है जिसमें आपने सोना होता था। हम ये नहीं कहते कि अगर कपड़े पर बनी लगी हो तो उसमें सोना जायज़ नहीं है। अगर हम ये कहते कपड़े पर बनी लगी हो तो ऐसे कपड़े में सोना जायज़ है, फिर ये हदीस हमारे खिलाफ था। हम कहते इस कपड़े पर बनी लगी हो उसमें नमाज जायज़ नहीं,
नमाज वाले कपड़े पर अम्मी आयशा फरमाती हैं कि जब रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम कपड़े पर बनी लगी होती तो मैं उसको धो देती। तो अब 2 किस्म का अमल हुआ, एक हुआ कपड़े को धोने का और एक हुआ मनी को खुरचने का। तो उस कपड़े को खुरचा है जिसमें आप नमाज पढ़ते थे, है ना, जिसमें सोते थे, और जिसमें नमाज पढ़ते उसको तो धोया है। ऐसी हदीस नहीं है कि आपने मनी को खुरचा हो और फिर आपने उसमें नमाज पढ़ी हो। मुझे अनाफ का जो मसला मालूम है सवाल से, उसमें ये था, ये सुना मैंने कि किसी आलिम से अगर पढ़ा है उसमें, जब आपने सुना है कि अगर मनी खाड़ी हो, खुश्क हो जाए तो खुरच दे। नहीं खुश, उसमें यह था कि ये हुक्म पहले के लिए था, अब जो है वो चेंज हो गया क्योंकि पहले खाने मुख्तलिफ से अब खाने मुख्तलिफ हैं। नहीं, वो ये कहते हैं कि जब गाड़ी हो, अब गाड़ी है नहीं, वो ये कहना चाहते हैं कि अब गाड़ी नहीं, कपड़े के अंदर सरायत कर जाती है तो धोना ही मुतय्यन। इमाम तहावी ने जवाब नहीं दिया। इमाम तहावी फरमा रहे हैं जहाँ अम्मी आयशा रज़ी अल्लाह तआला फरमाती हैं कि रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम का बनी लगती थी और मैं कुर्च देती थी, तो क्या उसमें हुजूर नमाज पढ़ते थे? अगर तो उसके बाद नमाज पढ़ते थे तो इसका माना की गुंजाइश है। ये वो कपड़ा बता रहे इसमें हुजूर सोते थे, जब नमाज पढ़ते तो मैं धोती थी। इस पर कोई रवायत नहीं, खुर्चती हुजूर नमाज भी पढ़ते हो, ऐसी कोई हदीस नहीं। तो ऐसी जो हदीस है कि आपसे कोई बच्ची थी जिसने पेशाब किया था, उसने पानी बहाया और वो पढ़ी, धोया नहीं, मतलब सिर्फ पानी बहाया और नमाज पढ़ी। किस पर पानी बहाया? कपड़े, तो कपड़ा धुल गया ना, और धोना कैसे होता? 3 मतलब धोना, वो तो एक पर तो धोने से कपड़ा तो पाक हो जाता है। अच्छा पेशाब का हमसे भी कचरा गिर जाता है। एक मरतबा असल तो एक मरतबा दो तो मुस्तहब है भी, 2 ले, 2 बार 2 ले, 3 बार, तो आपने धोया कपड़ा पाक हो गया। अच्छा بعد الصلاة أصلي وأذهب إلى العمل. يعني أجد يعني نقطة صغيرة جدا مثلا، ما لا أعرف هل هي مذي ولا بول ولا لا أعرف. بس الصلاة يعني هل الصلاة صحيحة؟ كيف صحيح؟ हाँ كيف صحيح؟ सवाल ये है कि नमाज पढ़ी उसके बाद कपड़े पे छोटा सा दाग देगा, आप ये नहीं पता ये दाग मनी का है, मजी का है या पेशाब का है। मनी का तो दाग पता चलता है ना, मनी पता चलेगा दाग। هو أكيد ما هو مني، अकीद मफहूम हो तमाम। الحين मजी أو مذي أو بول. अब क्या बताएगा मुझे? मनी हो तो भी ना पाक है, मजी हो तो भी ना पाक है, बॉल हो तो भी ना पाक है, कचरा हो तो तो कतरा भी ना पाक है, ज्यादा भी ना पाक है। इसमें कोई मिकदार की अलमनी अलमजी वलबौल कुल्लुहा नजस نجس وإن كان قطرة قليلة حتى لو كانت قطرة قليلة. حتى. طيب أوكي ما في خلاف. نعم. بس الصلاة أعيدها؟ لا، إذا كانت أقل من هذا الدرهم أقل يجوز، لا بأس به. ما في مشكلة، بس يغسل المكان نعم الصلاة جائزة. والصلاة صحيحة. نعم جزاك الله خيرا. दिनों का साइज क्या है? जैसे आज असल में जहाँ पानी रुक जाए, ये छोटी सी जगह होती है, ऐसे आप पानी करें और पानी रुक जाए, ये छोटी जगह दिरहम की होती है। أرجو من الله أن ينفع بنا ويتقبل منا صالح الأعمال، وأشكرك جزيل الشكر. بارك الله.